جيڪو هي چيڪ جي ڳالهه ڪري ٿو ته چيڪ مون کي جيڪو آهي سو هن تاريخ تي مليل آهي، هن چيڪ جي ڀڃڪڙي ڪئي آهي پر ان ۾. چيڪ ڪنهن جي نالي تي آهي؟ چيڪ جيڪو آهي سو يوسف ملاح جي نالي تي آهي ۽ ان ۾ اسان جا نيڪ مرد ڳوٺاڻا وڏيرا آهن ۽ اهڙا چڱا چار پنج مرد ٻيا به ويٺا آهن جن جي سامهون لکت ٿي آهي ۽ منهنجو مڙس اڻ پڙهيو آهي جنهن جي ڪري انهن پاڻ جيڪو آهي سو اها لکت ڪري چيڪ ان کي هٿ ۾ ڏنو آهي، هٿياٽي ڪيو آهي پر هينئر هي چوي ٿو اڄ به اچي قرآن پاڪ ڪنهن درگاهه ۾ کڻي ته اسان جيڪو آهي سو ان کي هي چيڪ هن تاريخ تي ڏنو آهي. توهان جي مڙس ڪهڙي تاريخ جو چيڪ ڏنو؟ چيڪ ڏنو اٿئين پندرهين تاريخ يارهون مهينو 2021 جو. هاڻي هنن ڇا ڪيو آهي ان چيڪ جي؟ هاڻي هنن ان چيڪ کي ميمو هڻائي ۽ جيڪو آهي سو هڪ جي جاء تي انهن ٻڙي ڏياري زيرو ڏئي ۽ هنن 2020 ۾ ڪيو آهي ته اسان کي هنن پئسا نه ڏنا آهن. جڏهن يوسف ملاح جو چيڪ آهي ته حاجي پيارو ملاح توهان کي حاجي پياري ملاح جو ته ڪنهن ڳالهه ۾ به اسان سان نه آهي، اهو ان نه ڪنهن فيصلي ۾ آيو آهي نه ڪنهن زمين جي خريد فروخت ۾ آهي، هو صرف ائين هروڀرو پنهنجو ڏاڍ ٿو ڏيکاري ته منهنجو آر پي او سان واسطو آهي، مان جيئن چاهيندم مان هتي اونئين ڪري سگهان ٿو، هو پنهنجي حڪومت ٿو هلائي، پر آر پي او صاحبن کي مان وري به جيڪو آهي سو بالا آفيسرن کي اهو عرض ڪندم ته بابا ههڙن هنن ماڻهن کي لفٽ نه ڪرائي وڃي، هي هتي غريبن سان ظلم ٿا ڪرن. معنيٰ توهان جو جيڪو چوڻ آهي سو هي جيڪو آر پي او جي نالي تي پوليس کي به پريشرائيز ڪري توهان غريبن جي خلاف ڪوڙيون ايف I آرون ٿو ڪرائي ۽ غريبن تي هي آر پي او سکر جو نالو استعمال ڪري ايف I آرون ٿو ڪرائي. استعمال ڪري هتي اسان کي غلط گائيڊ ڪيو وڃي ٿو، آفيسرن کي به ڌمڪيون اهي ڏنيو وڃي ٿو ته جيڪو آهي سو توهان هتي منهنجي ايف I R نه وٺندؤ ته مان توهان کي جيڪو آهي سو سسپينڊ ڪرائي ڇڏيندم ۽ توهان جي بدلي ڪرائي ڇڏيندم، ذوالفقار شاهه منهنجو يار آهي انهي کان مان صرف آرڊر وٺڻ جي دير هوندي آهي اتي فون ڪري ته منهنجو هر شيء ٿي ويندي هتي. جيڪڏهن اها شيء نٿي ٿئي، مان ورائي ورائي جيڪو آهي سو. ڪر عدل جي ڪرسي خالي يا ادا انصاف ڪر يا ادا انصاف ڪر ڪر عدل جي ڪرسي خالي يا ادا انصاف ڪر يا ادا انصاف ڪر. عرش تي مظلوم جي عرش تي مظلوم جي ويندئي سدا انصاف ڪر ڪر عدل جي ڪرسي خالي يا ادا انصاف ڪر يا ادا انصاف ڪر. عرش تي مظلوم جي عرش تي مظلوم جي ويندئي سدا انصاف ڪر ڪر عدل جي ڪرسي خالي يا ادا انصاف ڪر يا ادا انصاف ڪر يا ادا انصاف.